ስለዚህ ክሳብ ሕጂ ኣብ ሮምየ ዘጽናዕናዮ እንታይ እዩ እንተደኣ ኢልና እቲ እግዚኣብሔር ንዓና ዝገበረልና ካባና ዘይኮነስ ንሱ ዝገበረልና ዝተዋህበና ነገር ኢና ኸነጽንዕ ጸኒሕና ንዝክር እንተደኣ ኮይንና ጠቕላላ ከምዚ ግበር ዝበሎ ነገር የልቦን ሐዋርያ ጳውሎስ ክሳብ እዚ ሕጂ ክሳብ ምዕራፍ 11 ከምዚ ግበሩ ከምዚ ኣይትግበሩ ዝበሎ የልቦን ታይዳ ኣምላኽ ካበይ ከም ዘውፅአና መጀመርያ ኣሕዛብ ብርእስኹም ከም ድላይኩም ከም ዝመስለኩም ትነብሩ ነይርኩም ዋላ ሓንቲ ከኣኒ ካብ ኣምላኽ ርሑቃት ኢኹም ነይርኩም ህዝቢ ኣምላኽ ኣይነበርኩምን ኢሉ ብዝመስለኩም ከዓ ትነብሩ ነይርኩም ስለዚ ስኻትኩም ካብ እግዚኣብሔር ዝዓደኹም ኢኹም ነይርኩም ኢሉ ኣረዲኡ ካብኡ ኸ እቶም ሕጊ ዝተዋህበኩም ኣይሁድ እውን እንተኾንኩም ነቲ ሕጊ እንተገበርካዮ ትጸድቕ እዩ ዝብል እሞ ንዕኡ ኣይገበርኩሞን ንስኻትኩም እንተኾንኩም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዋላ ሓንቲ ዘመክሕ ነገር የብልኩምን ብኹሉ ውዱቃት ኢኹም ብኹሉ ከዓ ኣብ ቅድሚ ዓይኒ እግዚኣብሔርሲ ጽድቂ የብልኩምን ናትኩም ዝኾነ ዋላ ሓንቲ ጽድቂ ኣይተረኽበኩምን ኢሉ ኣብቲ መወዳእታ እንታይ ኢሉ ስለዚ ዓለም ኩላ ካብ ክብሪ እግዚኣብሔር ጎዲላ ኣላ ኢሉ ክሳብቲ ምዕራፍ 3 ኸይዱ ማለት እዩ ካብኡ ሽዑብቲ ምዕራፍ 3 ከም ንዝክሮ ሕጂ ግን ኢሉ ሪኢኹም መቐይሮ ሕጂ ግን በቲ ብኢየሱስ ክርስቶስ ብእምነት ዝርከብ ጽድቂ ኩሉ ክጸድቕ ኣይሁድ ይኹን ኣሕዛብ ይኹን ዝኾነ ክጸድቕ እግዚኣብሔር ነዚ ሂቡ ኢሉ ብኡኡ ቀጺሉ ማለት ስለዚ እቲ እግዚኣብሔር ንዓና ዝሃበና ብስራሕ ዘይኮነ ብክብሪ ዘይኮነ እንታይ ደኣ ካብ እምነት ዝርከብ ጽድቂ ከም ዝተዋህበና ከኣኒ ክንርኢ ጸኒሕና ማለት እዩ ኣብዚ ምዕራፍ 9 ክሳብ 11 ዘሎ ከዓ ከም እንዝክሮ እዛ ናይ ሮሜ ቤተ ክርስቲያን ካብ ኣሕዛብ ዝመፁን ካብ ኣይሁድ ዝመፁን ኣመንቲ ስለ ዝነበርዋ ስለዚ ኣብ መንጎኦም ከምዚ ናይ ምንዕዓቕ ነገር ነይሩ እዩ እቲኦም ኣይሁድ ንስኻትኩም በቲ ልምዲ ናታቶም ንስኻትኩም ምኽንያቱ ዘይተገዝሩ እዮም እቲ ናይ ኣይሁድ ልምዲ ኣይገብርዎን እዮም ስለዚ ኣብኣቶም ንዕቀት ኣለዎም ብዝገደደ ከዓ እቲኦም ኣሕዛብ ከኣኒ ንስኻትኩም ጽድቂ ናይ ኣምላኽ ብጽድቂ ናይ ኣምላኽ ክንድትኸዱ በዓላት ብገለ ብግብሪ ክጸድቁ ትፍትኑ ኢሎም ከዓ መንዓቕ የርእዩ ነይሮም ኣብኦም ማለት እዩ ስለዚ ነዚ ኣድረስ ክገብር ሐዋርያ ጳውሎስ ከኣኒ ካብ ምዕራፍ 9 ክሳብ 11 ዘሎ ከዓ ብዛዕባ ኣይሁድ ጽቡቕ ገይሩ ይዛረብ ማለት እዩ ኣይሁድሲ እንደገና ካልእ እንታይ ዓይነት ኣተሓሳስባ ነይሩ ክሳብ ሕጂ እውን ኣብ ገሊኡ ቤተክርስትያናት ዘሎ ኣይሁድ ኣኺልዎም እዩ ሕጂ ቤተክርስትያን ተተኪኦም እዮም ዝብል ኣተሓሳስባ ማለት እዩ ንዕኡ ከኣኒ ሐዋርያ ጳውሎስ ጽቡቕ ገይሩ ይገልጾ እግዚኣብሔር ቃሉ ኣይዓጸፈን እግዚኣብሔር ኣይሓደጎምን ኢሉ ምሳሌታት እንዳሃበ እስቲል እግዚአብሔር ከምዘይ ገደፎም ከማን ምሳሌ ሂቡውን እቲያ ናያው እሳቶም ኣብታ ትክክለኛ ኣውሊዕ ኣብታ ፍረ እተው ፍሪ ኣውሊዕ ነይሮም ብዘይ ምእማኖም ካብ ተቆርፁ ንስኻትኩም ግዳ ካብቲ ናይ በረኻ ኣውሊዕ ካብቲ ፍረ ዘይብሉ ኣውሊዕ ካብኡ መጺኹም ኣብታ እተፍሪ ኣብታ ትክክለኛ ኣውሊዕ ተተኺልኩም ከመይ ጌርኩም ኣብኣቶም ትተዓበዩ ፍርሑም በር ኣይትመኩሑ ኢሉ ንዓኣቶም ክገንሖም ከሎ ንርኢ ሕጂ እንታይ እዩ እንተዳሪእና ናይ ምትዕራቕ ወንጌል ይብዚ ማለት እዩ ነዚ ክልቲኦም ሓደ ኮይኖም እዮም ሕጂ ክልቲኦም ብጎይታ ኮይኖም እዮም ክልቲኦም ከኣኒ ክልቲኡ ህዝቢ ከኣኒ ፍልሊ የብሉን ስለዚ ነዚ ኣድረስ ገይሩ ንሳቶም እውን ተኾኑ ተስፋ ኣለዎም ጎይታ ምስኦም እዩ እንደገና ከኣኒ እቲ
نايتي قال أملاخكو نعومي تواهيبو حقكو نعومي تواهيبو أبوتاتكو خواتهم يوم كويتاناكو برؤسو بسقا كواتهم يمسي إلو صبو جيور قليس اللهم مالتي سلازي نازي كالرئيس أنيحنا بتقلال لاغن كم تعامتو بيزبالكو كساب حج زرعانايو قبر أي تقبر زي كوني إكزابير نعانا زقبر لنا إنا خرئيس أنيحنا إكزابير بزي قبرنايو كم زي صدقنا إنا خرئيس أنيحنا إكزابير نخن آمنو دا أمبر كساب حجي زنبري كن آمنو زقبأنا دا قالو تنقير النمبر كال أيكونن نزي آميننا نزي حيزنا خنكيديو كساب حجي خنقر الناس غنيو سلازي هواريا باولوس كساب حجي إذا كله زي مسنقري كاب لومي كاب النريو كاب معرف 10 تخلت كساب 10 شدشتو زولو غاني أوكي إذا استقبرو اللوم سبات بمحرت أملاخ زوز أدوء أملا سبات بسقا زوز أدوء سبات بخومو زوز أدوء زابير محرس زقبرو اللوم سبات كما يمكنو بروز قبؤهم أنبابرهم كخمئيو يبلالو مالتي حواتي أبزخ انتون كقولو زلنا نصدقهم انتا خقبرو اللو ما يكونن حجي بزعبات صدقنا ودي اللو خساب حجي صدقي خمي قرنا خمز رخبنا خساب حجي صبو غيرو قلي صلنا اللو زي صدق سبقن كما يزنبر يحجي أب صدق زلو سب كما ينبر نابرؤ خمئيو كاب حجي نريو ازي مالتي إذا كله خابته قبرلنا سلازي نحن أخي انتا إنا نقبر كما إنا ننبر إنا خرئي كما يكن نبر يكب عنا إنا خرئي مالتي سلازي مبارك عبلومي نزي خرئي إنا مالتي لو معالت نريو عبزي انتاي كاب حجن نريو كما يكن نبر يكب عنا زبل مس استفعل عليه مجمّر نريو مس أملاخ زلنا ريليشن كما يكخوني قبو مستي مدحان ذهبنا أملاخ زلنا ريليشن كما يكخوني قبو لو معالت خريعينا نزغص المعالت خاني مستيوم بقويتا زدحانو يحوات كما يكن نبري قبعنا زبل كريينا كوم إلنا خاني مستخالي حزبخ كما يكن نبري قبعنا كاو خاقت إلنا مستيوم زم حدادرونا عب محدار زلوا عب لعلينا سلطان زلوا أمكي مس أمك خما يكن نبري قبعنا خما يكن ملالس قبعنا زبل كوم اندابلي كقصلي سلازي نلومكن مس جزابي هير زلنا ريليشن كما يكخوني قبو قصر حادن قصر خلطن كان نببينا مو نعانينا لو معالتن ريان أو أنجن بزو حساب الله بمسو عال كان نببنينا مو معراف 10 تغلطي قصر حادن قصر خلطن كان ببني أمبارسي أحواتي نسقاهم هياون قدوسن نعملخ بحزبلن مسوات غيركم كتغربو بمحرات أملاخ معدكم الله إزي مالت إتي نايا أمرو منفساوي أقلقلوتكم يو إتي سناين بحزبلن ملؤن فقاد أملاخ انتاي مخانو ما انت ختمرمروس بمحداس حسابكم تلوت أمبر نزا عالم زيا هايتم سلوا يبل امبار نزينا كان رئي لو معالتي مالتي كم زي حجي زرعنايو كم زي حجي زنببنايو امباركس سيلو يجمرالو حجي امباركس زبل أبزناي قوانقوانا أبناي تكرينيا امباركس سئلو ناي مجمريا سنتن سايكونا علمي حجي استباه لبزح نكرالو مالتي امباركس انتايلكا كم زي بانجليش كونكليجيني بتكرينيا انتاي امباركس انتايلكا كاب كون امبار إلكا حجي أبوتات ويزخون السبات ديسكس كقبرو هلو بتنقرات ديسكس قبرو مو يزرارو مو معلبه قبرو له هلو مواداتا
مبار مو خميد أنا كباري ولو مالتي مبار أنت إلكا مبار حجي نابتو مودعتان خيدي حجي نابتو مودعتان خيدي زوزو الهوار يا باولوس مبار كس كم زخاب كونه እግዚአብሔር بزي قبرنايو كاب صدقنا ولد أملاخ كاب قبرنا أنبابرانا خمي يكخون زلو إيو مالتي إذا كل استقبرولو كويتا محرز قبرولو سب كما يكنبر يقبؤو انتاي كقبر يقبؤو سلازم بار نايلو معاتي مسك زابير ركب ويكا ممللاس إنا خرق مالتي مسك زابير إنه قبرو ممللاس እግዚአብሔር بإمنت كم زصدقنا رئينا لنا بإمنت يدحيننا إذا تودي إلو حجي كم تعانتو ويزبالكو أيهود زمكحلو يابولومن كال حزبم زمكحلو يلن كله بسأكا خويني እግዚአብሔር بسأكا كيرو مانم كمكح كم زي كإل كيرو بودو بستقبري مسواتي كله نامدحان أمسيو سلازي مانم كمكح زخيل يلبون مالتي سلازم بعر صدقنا بإمنتي بإمنت بيسوس كريستوسي سلازي مسؤول زحلوانا حبرت حجي ولد كابكونا كم ولد كما إنا ننبر نزبلكا إكزابير انتاي يخابانا زدالي حادة حتوخن حاتر نخيلاب زمالتي إكزابير كابانا زداليو انتاي ويكا نحنا كنقربوا له زداليو انتاي يحواتي كم نفلتو إكزابير ناي إسرائيل أملاخي إسرائيلاويان انتاي أم زقورو له نيروم نيكزابير كم نفلتو مسواتي أم زقربو له نيرو مسواتي يقربو له نيرو سلز نحنا خي انتاي ناخا نقربو له إكزابير كابانا خي انتاي كنقربو له يدلي إلنا إنا خن حاتت مالتي أبز حج زنببنا يوخاني إكزابير كابانا زدليو سونتناي كوم يزب زلو مبارس حواتي نسقاهم هياون قدوسن نأملاخ زب بح زبلن مسوات غيركم كتقربوا بمحرة أملاخ معدوكم على اللغة بالله تري لهم إسرائيلاويان انتا يم زقربوا نيرم مسواتي بقي يم زقربوا نيرم ويكا أخال إنسسا يم زقربوا نيرم حجنا أنا زحت النازل لوجن نسقاهم نأملاخ بح زبل غيركم مسوات غتقربوا مبار نحنا مسوات خنقرب نحتت علنا انتاينا انتايلنا سقانا قدم ابتي تمرتنا قليس نيريس سقانا خنبل كلنا بتناي قريخ كاب قريخ سلس ترقومة تحدش كيدان بتناي قريخ سقا بخلت تايز قلس اب ناي قريخ هذا اتأكل مالتي سقا زي ايدنا اقرنا قلملزي هو اسنا مالتي زي نريو أكلنا السو سوما بلو اتحادخ أثر كسبلوغن اتي نايسقا ناي وشت بحري اتي ماننت نايسقاي حجي سقاهم كتقربو زبزولو ماننت نايسقا يكونن إذا أكلاتنا إذا هواساتنا إذا ننقسقسولو أكلاتنا اتي سوما زبلو بقريخ نسو نكزابير هياون بقعن غيركم أقربوا كم مسوات غيركم أقربوا إذا بلنا زلوا حواري باولوس مبار يحواتي نحنا نكزابير كان قلقل تليت علنا كلنا نقوينا كزابير بزح سلز قبرلنا قالخ نقبر ندلينا كن حواري باولوس أبزق المقول انت إذا بلنا زلوا مس كزابير لشن إني جمرلو ما جمريا نرأسنا مسوات غيرنا بمقرابي ما جمريا سلازي لعلو كله نرأسكم مسوات غيركم أقربوا سلازي قدمنا بكالئ مقوياينا قدمي كالئ نقر مكبارنا نرأسنا قدوسن بقعن مسوات غيرنا نكزابيهر نقربوا لون رأسنا
كن أبزي كن حاتت نخلينا እግዚአብሔር ሰውነትና ንምንታይ አድለዮ አካላትና ንምንታይ አድለዮ ክንብል ንኽእል ኢና እግዚአብሔር ኩሉ ዝኽእል እንዲዩ እግዚአብሔር ንምንታይ አካላትና አድለዮ ንምንታይ ሰውነትና አድለዮ ንምንታይ ንዓና አካላት አድለዮ ክንብል ንኽእል ኢና ከም እንፈልጦ እግዚአብሔር መንፈስ እዩ ንዑ ብዙሕ ጥቕሲ የድልየናኒ ኩላትና ከም እንፈልጦ እግዚአብሔር መንፈስ እዩ ስለዚ እግዚአብሔር ኣብዛ ዓለም እዚ ዝሰርሖ ስራሕ ማለት በአካል ዝስራሕ ስራሕ በቲዮም ውሉዱ ዝኾና በአና በቶም ዳግም ዝወለደና በአና ክስራሕ እዩ ዝደልዮ ስለዚ አካላትና ይደልዮ እዩ ጽድቅ አምላኽ በአና ክስራሕ ይደልዮ ጽድቅ አምላኽ ጽድቅና ይኮነን ኣሕዋተይ ጽድቅ አምላኽ በአና ክግለጽ ይደልዮ አባና ክግለጽ ይደልዮ ስለዚ መን ይርአ ኣሎ ተይልኩም አምላኽ ይርአ ኣሎ አምላኽ ይሰርሕ ኣሎ ንሕና ከመቕሓ ኮይና ንንቀሳቀስ ማለት እዩ ኢየሱስ እውን ከምኡ እዩ ገይሩ ኣሕዋተይ ኢየሱስ በአካል ኣብዛ ዓለም ምስ መፀ ንርእሱ ከም መስዋእቲ ገይሩ እዩ ዘገልግል ነይሩ ነብኡ ማለት እዩ ንርእሱ መስዋእቲ ገይሩ እዩ ዘገልግል ነይሩ ኣብ ጥቕሲ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 ተዳሪእና ከንብቦ ተዳሒስኩም ቅድሚኡ ግን ንሕና ናይ ኣምላኽ ቤተ መቅደስ ምዃንና ቅድም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ክንርኢ ኢና ንምንታይ እዩ ንዓና ደልዩ ንምንታይ ኣካላትና ደልዩ እንተደኣ ኢልና ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 3:16 ክንርኢ ከለና ቤተ መቅደስ ኣምላኽ ምዃንኩምን መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ሓዲሩ ምህላውን ኣይትፈልጡን ዲኹም ይብለና ትሪኡ ኣለኹም ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩም መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ሓዲሩ ምህላውን ዶ ኣይትፈልጡን ኢኹም ስለዚ እምበኣር ስጋና የድልዮ እዩ ኦልሬዲ ቤተ መቅደስ ኣምላኽ ኢና ዳግም ምስ ተወለድና ናቱ ምስ ኮና ኣካላትና ቤተ መቅደስ እዩ እግዚአብሔር ኣብ ሰብ ዝሰርሖ ኣይሓድርን ይብለና ኣብ ብሉይ ኪዳን ሰብ ኣብ ዝሰርሖ ክሓድር ድልየት የብሉን እግዚአብሔር ኣበይዳ ኣብቲ ንሱ ዝሰርሖ ንዓና ግን ዶኪንና እዩ ንዓና ግን ሰሪሕና እዩ ስለዚ ኣባና ክነብር ይደሊ ስለዚ ንሕና ቤተ መቅደስ ኣምላኽ ኢና ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁፅሪ 19 ክሳብ 20 ዘሎ ተሪእና ከዓ ብዋጋ ተዓዲኽኩም ኢኹም እሞ ስጋኹም ቤተ መቅደስ እቲ ኣባኻትኩም ዘሎ ካብ ኣምላኽ እተቐበልኩምዎ መንፈስ ቅዱስ ምዃኑ ናይ ርእስኹም እውን ከምዘይኮንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ስለዚ ብስጋኹም ንኣምላኽ ኣኽብርዎ ትሪኡ ኣለኹም ናይ ርእስና እውን ኣይኮናን ኣሕዋተይ ደጊም ናይ ርእስና ኣይኮናን ናይ መን ደኣ እንተኢልና ናይ እግዚኣብሔር ኢና ናይቲ ዝዓደገና ምክንያቱ ዓዲግና እዩ ብደም ወዱ ዓዲግና እዩ ንኽብሩ ክንከውን ከዓኒ ናቱ ገይርና እዩ ስለዚ ንሕና ቤተ መቅደስ ኣምላኽ ኢና ብዛዕባ ናይ ኢየሱስ እንተዳሪእና ግን ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 ብስጋ መፅኡ ከመይ ከም ዝኾነ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣገልግሎት ክንርኢ ከለና ካብ 5 ክሳብ 10 ከነንብቦ ኢና ምዕራፍ 10 ዕብራውያን ስለዚ ናብ ዓለም ክኣቱ ከሎ ይብል ስጋ ኣዳለኸለይ እምበር መስዋዕቲ ሕሩድን መስዋዕቲ ብልዕን ኣየዳለኻን ብዝሓርር መስዋዕቲ በቲ ስለ ሓጢኣት ዝስዋዕ ባህ ኣይበለካን ሽዑ ከዓ ኣነ እነሆ ኣብቲ መጽሓፍ ብዛዕባይ ጽሑፍ እዩ ወ ኣምላኽ ፍቓድካ ክገብር ኢለ መጽእ ኣለኹ በልኩ ኣብ ላዕሊ ከምቲ ሕጊ ገይሮም ዘቕርብዎ መስዋዕቲ ሕሩርን መስዋዕቲ ብልዕን ዝሓርር መስዋዕትን ስለ ሓጢኣት ዝስዋዕ ኣያዳለኻን ብኡ እውን ባህ ኣይበለካን ኢሉ دحار كأ أنه فقار كخجبر إلى مسيء الله
بله مأنتي ناتي دحراي كتصنعسي ناتي قداماي سعره بزي فقاد إزي بتي حنسا نحوارون زأكل التسوي مسوعة سقا يسوس كريستوس تقدسنا اللونا يبل حجي هذا انتاي يزقبل زولو مأنتي ناتي دحراي كتصنعسي ناتي قداماي سعره بلنا له تقداماي انتاي نيرو اتي ناي انسسا مسوعتي ناي بلوي كيدان مسوعتي نيرو እቲ ዳሕራይ ከናይ ምንታይ ነይሩ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ነይሩ ነቲ ቀዳማይ ስዒሩ ነቲ ዳሕረዋይ ግን አጽንዖ ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ቅዱስ ዝኾነ መስዋዕቲ እንታይ እዩ አቅሪቡ ኢየሱስ ክርስቶስ ተልኩም ንርእሱ አቅሪቡ ንርእሱ ቅዱስን ህያውን መስዋዕቲ ገይሩ ንእግዚአብሔር አቅሪቡ ስለዚ እምበኣር ንሕና አገልግሎትና ልክዕ ከም ናይ ኢየሱስ እዩ ንእግዚአብሔር ምግልጋል ማለት እንታይ እዩ እንታይ ኢልና ሰውነትና ንእግዚአብሔር መስዋዕት ጌርና ምቕራብ ማለት እዩ ከምዚ ንኽንገብር ግን እንገብሮ ነገር የድልየና ምክንያቱ ኣብቲ ዓንቶበይ ዘንበብናዮ ደቂምና እንተ ደኣ ኣንቢብና ነቲ ሰናይን ባህ ቁጥሪ 2 ተዳሪእና እቲ ሰናይን ባህ ዘብልን ምሉእን ፍቃድ ኣምላኽ እንታይ ምዃኑ ምእንቲ ክትምርምሩስ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይትምሰልዋ ይብለና ሕጂ እዚ ኦኬይ ንእግዚአብሔር ከነገልግሎ ስጋና ንእግዚአብሔር መስዋዕት ጌርና ከነቐርብ ንኽንገብር ሰውነትና ኣብ ትሕቲ መንፈስ ክግዛእ ክኽእል ኣለዎ ኣብ ትሕቲ መንፈስና ክግዛእ ክኽእል ኣለዎ ስለዚ ንስጋና ከነግዝኦ ኣለና ኣብ ትሕቲ መንፈስና ኣብቲ ዳግም ዝተወለደ መንፈስና ኣብ ትሕቲኡ ከነግዝኦ ክንክእል ኣለና እንተዘይኮይኑ ግን ስጋ ኣብ ትሕቲ መንፈስ እንተዛ ዘይተገዝኡ መስዋዕቲ ኮይኑ ክቐርብ ኣይክእልን እዩ ናይ ብሉይ ኪዳን መስዋዕት እንተዳሪእና ኣብዚ ቁርብ ተክርዮ ዘለና መታን ክርዳእና ናይ ብሉይ ኪዳን መስዋዕት እንተዳሪእና እቲ መስዋዕት ዘቕርብን ዝተፈላለዩ እዮም ነይሮም ከም እንዝክሮ መስዋዕት ዘቕርቡ ካህናት እዮም እቲ መስዋዕት ባዕሉ ግን እንስሳ እየን ነይረን ወይ በጊዕ ወይ ካልእ እንስሳታት እየን ነይረን ስለዚ ሓደ ኣይኮነን ዝተፈላለዩ እዮም ነይሮም እቲ ካህን ነቲ መስዋዕቲ የቕርቦ ሽዑኡ ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞም ገይሩ ከኣኒ ናብ እግዚአብሔር የንድዶ ማለት እዩ እዚ ናይ ሓድሽ ኪዳን መስዋዕቲ ግን ከምኡ ኣይኮነን ዝተፈልየ እዩ ከም ናይ ብሉይ ኪዳን ኣይኮነን ንኸምኡ እዩ ኣብቲ ዓንቶበይ እንታይ ኢሉ ነቲ ቀዳማይ ክስዕርስ እንታይ ኢሉ ነቲ ካልኣይ እንታይ ገበሮ ኣጽንዖ ነቲ ቀዳማይ ስዒርዎ እዩ ብሉይ ኪዳን ኣሕዋተይ ተሳዒሩ እዩ ብሓድሽ ኪዳን ግን ንሓድሽ ኪዳን ግን ተኺልዎ እዩ ስለዚ ናይ ሓድሽ ኪዳን መስዋዕቲ ከመይ እዩ እንታይ ኢልና እቲ መስዋዕቲ ዘቕርብን ሓደ እዮም ንርእሱ እዩ ዘቕርብ ኢየሱስ ክርስቶስ እዩ ምሳሌና ኢየሱስ ክርስቶስ ካህን እዩ ሊቀ ካህናት እዩ እቲ ሒዝዎ ዝቐረበ መስዋዕቲ ግን ናይ ርእሱ እዩ ስለዚ እቲ ዝስውእ ዘሎን እቲ ዝስዋዕ ዘሎን ሓደ እዮም ናይ ካልእ መስዋዕቲ ሒዙ ኣይቀረበን ንዓና ከዓ ልክዕ ከምኡ እዩ ዝብለና ዘሎ ንሕና ኻኒ ንስጋና መስዋዕቲ ጌርና ከነቐርብ እዩ እንሕተት ዘለና ንስጋና መስዋዕቲ ጌርና ከነቐርብ ካልእ ነገር ኣይኮናን ከነቐርብ ዘለና ንርእስና ባዕላህና ናብ እግዚአብሔር መስዋዕቱ ጌርና ከነቐርብ ይግባአና እዚ እንታይ ኢልና
فقاد أملاخ مكبار مالتي كمتي أملاخ الزداليو كوم مكبار مالتي فقاد أملاخ كخمي كيرنا خنفولتو بمنتاينا نفولتو انت بلنا هاني بناي أمرونا محداس إنا نفولتو سلازي هابتي بأمرهم تحدث بر نزع عالم زي أيتم سلوا زبل زلو أمرونا خي تحدثه فقاد أملاخ كنفلت أين خيلينينا سلازي فقاد أملاخ نغنفلت ناي أمرو محداس كنقبر لنا أمرونا خحدث علو دقنا ها نزع عالم زي كن مسلا يبلنا سلازي أب عبراويان معرف تشعات قطر 14 مهرئينا نا إيسوس كريستوس عرفت شعات قطر 14 تدارينا دم كريستوس بناي زل عالم منفس كيرو رؤسو بزي صياف نأملاخ زقرب قدا نأخاتكم نهياو أملاخ كتقلقلو كندي عزيو نحليناهم كاموت كبري زيان صهو تريد لهم نتي نحلنانا كابت موت كبري كدحنو زخيل كأنتايو انتايلنا اتي زفسسنا يسوس كريستوس الدامي كله تواهيبنا اي حواتي ازو انتقونا بصقاي already يسوس كريستوس ام مسكال كفيل لناي سلازي نآخاتكم نهياو املاخ كتقلقلو كندي ازيلو نحليناهم كاب موت كبري زي يصنحو زي ينصحو بلن سلازي نحلينا انا خنصحو زخيل انتايلنا اتي اب مسكال زفسسنا يسوس كريستوس الدامي سلازي احواتي كل نجر تقريب لناي انتاي دا فقاد صراحي كابانا انتاي اذا حتى انتايلنا فقادنا حراي إلنا نرأسنا نيسوس نقويتا كنقرب حراي مبال انت زي كوينو كابانا نحز حتى نجر يلبون already مسوأة تخفيليو نحلنا انا خاص كانت زغيل كاني already تخفيل لناي عين خلوني نازبل ولا حانت نجر يلبون سلازي نزع عالم زيا اي تمثلوا يبلنا نزع عالم زيا اي تمثلوا قبلنا خلو كما ايو ابزع عالم زي عندنا نبر زلنا كما يلنا اينا زين مسلا نتمرت نخيد نسرح نخيد نوفر نقاتو شوق نخيد كم سبنا نملالس كم سبنا كل نقر نكبر كما يكيرنا اينا نزع عالم زي زين مسلا انتاي مالتيو إذا غرد أنا اللي أنا حواتي نزع عالم زي أي تمثال واخب لأننا خلو بالتحساس باي نيزع عالم زي التحساس با أبخاتكم أيخون يحواتي نفس وكفنا عن رأسنا خن مرمري اللي أنا كم حزب نادينا كم عالم نادينا ولا سنفل لقينا بالتحساس با عالم ننقرات التريول من قدن نحنان حاد عينة دي اسكا رأسنا نحتت كما إينا نفلدو عالم كتلالي النادو يحواتي كن للخن كلل قالونا تدباليقنا بحنساب كنبر منم في اللي تزيبلنا نرأسنا خنمرمر لنا نعا أخم زين مسلس عالم صوت فلت علوا انتاي دا قالو زي قرفتي كم خمزنا هنا يكون انا تعاللو كتبها الكتكلا لك اتمس كاخلو حد عينت كون يقولون تصوت ام كم حدا خمتنا عالم يكون اتنا عالم زس حق انا عايز حق اناني اتنا عالم زس بداو ان انا عايز بدناني حواتي سلازي نحنا كم عالمنا يكوننا
تايدا كمتي منفس أملاخ زبلنا هنا بزي حواتي كنبرتا يقبأنا example كهبي خيلي جن بزح نجار كام مبال دحاني أو خلون يرد أنا أي بحلفي أبزك زيزي لك كم عالمنا أين السنابد بزن باتن زمس ورتات كم عالمنا أين وصدو ولا منفسه زمثل نجار ولا منفسه زمثل نجار صغيرو نأملاك كونتنت زي بولو أوريد مصحف قدس استقلت أنا نزي هو لنا كم بعال سي ان ان قال نحن كستاكن قبرو لا لنا يعني مالتي تاي مالتي ايه كم زين امنت زخونه بقى نا اكزابير حسابيو إلو زسركة حورتا اكزابير اتنا عنا زادلي ينكرناي سلازي كم عالمنا ايكونا كنفلغ نكلا لنا ولد املاخ كوينا نا املاخ مستير كو ابانا يزلو عالم كابانا حتى على امر نحن خاب عالم كنحاتت ايقبأناني بحلفنا منفساو نجر استلع علم علتي سلازم بار نايكز ابير فصم فقاد بخامي نلاليو نزبل كرئس اني هنا بزتحدثن زتلوت انا امرو انا نلاليو امرونا انت دا زي تحدثو امرونا انت دا زي تلويتو يحواتي نايكز ابير فقاد كنفلطو عين خلينين كنقوي نخلينا كن فقادو كنفلطو عين خلينين كمتي حانتي اكزامبل قلت في لخواكمي تفلطوا وانتو خانيكم لأخ حالي بوزت بحالالو هذا سب ايسي نودم بمشت ينقروا نحالي بو كل خاكا ازو ودي ناب كستوخت كايدي خا بنوكوخت تسيخا كلمة ليلم ناقيرومو حكي داكيسو حكي بنوكوخ خير سلازلو بنوكو تسيو خيدو ما الاختكنا يا حزن هبتا عد بسيحو ما الاختي يلا قال يلا أو بسيحو ما الاختكن يلا انتاي مالتي حسب أبو أي تردن أبو انتاي خمزلي أي حاتتن ويكا أي تصبين أبو حساب زنوكرو شعو ناي تقول زخارة من قدكن ورقن رخيبو مالتي كمل لاس كله تاي ناي تزخارة من قد ورق مش الله أب كمزي خمز قاطع مني أب كمز زب قاطع مني أب كمز خان خمز وحش صاني حني كمز غير حليفة بخندي شكر ساكيرة كلام اللي ندابله بزعبا رؤسه خويلو كن اتناجر بزعبا رؤسه خون عينبورون بزعباتي أبو زل أخوي خون نيرو سلازي خوم أخي كون اتناهنا لأخ كأني نبونا مجمر يخن سمع يكبأنا مالتي أجزاء بهر حساب كي تردانا كنقل كلون عين خلنينا أجزاء بهر مقل قالن بار حساب أملاخ مفلاتي سلازم بار كتقال الكل انتا يدلينا انتا دايلنا كابزل معالت زرعنا قدامي كاب سقاوي هيوت حراخن وصي كبانا اكزابير مس سونتنا اكزابير قدوسن هياون مسوات غيرنا كنقرب انت دا دلينا مجمريا خنقبرو زقبانا كاب سقاوي هيوت حرا كنوصي كبانا كاب سقاوي هيوت مالت ناي سقاوي اتحساسبا قال اي سونتنا نمنفسنا خنقزو يكبانا قدم قدادم سالساي ناي اكزابير فقاد كنفلت كنردع يكبانا إذا بستحدث منفس مالتي بستحدث أمره رابعي شعوء إنا سونتنا نجزاء بهر كتك أمرلو نقروا مالتي لازم بارك كم زيو إجزاء بهر زدالينا إجزاء بهر بخمزي عينت كابس دغنا مس إجزاء بهر زهلونا ريليشن ويكا حبرة بار كمزي كون يكبو
لازم بار نلومي هذه كنودينا صيني لكم سمعكم ويتا عزيزي يبارككم تباركوا